أبو منبر ود بحوات دكتور دبرتسيان جبر ميكيل مثل على حلف كوميتي مكتتال من رجقات المخبار انتلو حورة أفريقيا ذات يوم زخونا سبز حزور رأي بزي قدس بناس أنا مقصقاس مسل الترقاقز تقرين مهناز كنسر رحينا كبلو بريزيدنت ليتنانت جنرال تادس ورر قليزم نهز أنا تقرأي تمرتي هنزت مقبتاتن سنو البنا ورقفاتن أو عبيت اتهم هز أنا تنتمرتو من أقداسو إلان أمباسادر حبرة يوروبا بهراو قبائي بمصوع بهر كاب قلقل طفاتن ندحن أب تقرأي وحسب زي كونا أقباب نابعدو من بيتو من كملسو استقبرو وقنات داقم نابز خفا سباو قلو لاو كم استقالعو كم ون أب موداتا كيح مسمر جونت زسجر متقعت ميسائل قبل علي كرين زبلو زيناتات زعلت يوم السلام اب كل كرنعت عالم اتركبو تخاتاتل تمدبنا زيناتات زعلت بارس زينا فلمنا حزر ما نابزر زرم كنسقركم أبو منبر ود بحوحات دكتور دبرتسيان جبر ميكيل لعلو حلف كوميتي مكتتال مرققاتن مخبار انتلو حبرة أفريقيا كوينة من نستمدبو ميجر جنرال ساماد ألادي أكسادو تقبلهم الزراريبهم ميجر جنرال ساماد ألادي لعلو حلف كوميتي نزنورو ميجر جنرال ستيفن رادينا تكيهم بحبرة أفريقيا استمدبهم بمسرت ممع بريتريا كاب سراويت إثيوبيا وصاد زلو حيلتات زاقيد أمريت تقراي بزي موصوب تمزابلو تسددن وقناتنا نمربتهم كملسو يكالون زبلو تم أبو منبر حوحات لولاو مريت تقراي أب تحت ورارت كام زركب قليزم نمقراط حاجز لقست تكالا سعبو أب لعلي تمزابلتن تسددو وقناتن زبا أسحدقان صلالي كام زلو بمقلاز بمسرت التسممع وحسنهم تحلي بغلطفنا مربتهم كملسو اجامكم كتوازي قبايلهم لعلو يحلف كوميتي مكتتال مرققات المخبار انتلو خبرة أفريقيا كوينة مستبدو ميجر جنرال ساماد ألادي أكسادو بوغنم بمسرة اللوخوام أبايت هزلو كونتاتنا تخطاتلو صبصابهم كم زغرو بمقلاز مسزبا ويانا حرنا تقراي حبيرهم كم سرحو قليتهم كبل علاو مربب حبريتا بيت صحفة حوحات صبصيب اللهم زخونا سبز حزر رايا بزي قدس بنصانا يمقصاص مسل الترقاقز تقراي نمهناز كنسرحينا كبلو بريزيدنت ليتنانت جنرال تادس ورد قليزم بيت صحفة بريزيدنت كم زحبرو بريزيدنت ليتنانت جنرال تادس نززبلو تمالي شدشة ميازي أخلتاشان عصر شوعاتن أبالات كابيني جزاو من محدار تقراي نايز غلطولو سلسة وارح أنفتات وانا نايت خورة قداتن أبز أغربولو وانيو جزاو من محدار تقراي أبز غلطولو سلسة وارح بواننات محدارات تقراي أما محياشن من لواتن أما الرقاقات سلامن دحنتن لمعتن من نقاح إيكونومي تقراين أما الرقاقات لعلنا تحقن مفتصام وعلي بريتيريا لعل تخورة تقيرو كمز سرح بريزيدنت تدسا التحساسي بهم كبل اتبيت صحفة حبير اللهم نهزانات تقراي تمرتي هنزت مقبتاتن سنو لبنا ودقفاتن أب عبيت تم هزانات تمرتو من أقداسو إلان أمباسادر حبرة إيروبا أب إثيوبيا صوفي فوروم بمتحبار زي منقستاو تكالات أب داق مهنسات مسارة المعات تمرتي زقبر زل دقفات تتناخيرو كغطل سلاوي دما حلافي بيرو تمرتي تقرايهم أمباسادر صوفي أب تقراي بسنكس انت تاوكينات زعانون حبرة إيروبا زي منقستاو تكالات يونيسيف تكال مقب علم بلان انترناشنال ايماجين وايد تحابيرو صقن مسارة المعات تمرتن تحابير كان مسرح قداسنتو زل على مخانو قليصنا اللوع حبرتي ربا صنات تقراي اخل تمرت كرخو ابرتي يشرح مهلاو زغلصاتن امباسادر بفولي امغبنا صنات تقراي كابز زبلصن مسرح تكالات مس منغستاو زي منغستاو مدارك تاكلات تحابيرو كان مسرح قليصنا اللوع بهراو قبايا بمصوع بهر كاب قلقل طفات ندحن يبل بهراو سالساي ويانا تقراي بهراو قبايا بمصوع بهر كاب قلقل طفات ندحن لزم جمار اتنكو غزازي امارص كم زخونه يامن كبل سالساي ويانا تقراي قليصلو سلاماون بهراو لزب حيالو صقمات تقراي زفتح جمار كم زخونه بممن سالساي ويانا دقاقي مصاوعت لزب كم زقبره ازخاخيرلو እዚ ጻውዒትን ትገብር ካብ ወጻእ ዘሎ መንገድታት ንብሄረ ትግራይ ዕንወት ዝጽውዑ ከም ዝኾኑ ካብ መርዳእ ይፍልፍል ክብል ኣገንዚቡ ክንዲ ልዝብ ብሄራዊ ጉባኤን ፖለቲካ ትግራይ ብሓይሊ ንምብሓስ ዝተገብረ ዓመፅ ትርፉ ሕድሕዳዊ ቅርሕን ተወሊዱ ንትግራይ ናብ ዝኸፍእ ቅልውላው ብምስጣሕ ኣደዳግ ቀዳማዊ ሓይልታት ገይርዋ ይርከብ ኢሉ بتوسخي اتودب ابزو مغلصي اب تግራይ ክሳብ ሕዚ ዝተፈጸሙ ክሕደታት ይኹኑ ጽንተ ተኣኻላይ ባይታ ዝፈጠሩ ፖለቲካዊ ድኽመታት ብስሩዕ መንግስታዊ ተጻሪም ታሪኽ ይኹን ፍርዲ ክሳብ ዝቐርቡ ሕዚ ዝረአ ዘሎ ፖለቲካዊ ኣሳዳድን ተሳዳድን ዝብሎ ብህጹጽ ጠጠው ክብል ከም ዝግባእ ድማ ሳልሳይ ወያነ ትግራይ ይኣምን ኢሉ
ኣብ ቀረባ እዋን ካብ መንግስታዊ ትካል ኮሚሽን ሰብኣዊ መሰል ኢትዮጵያ ዝወፀ ፀብፃብ ከም ዝሕብሮ ብሰንኪ ፅንተታዊ ኩናት ትግራይ ካብ መረበቶም ተመዛቢሎም ፀንሑ ውሕስ ብዘይኮነ ኣገባብ ናብ ከባብታት ራያን ፀለምትን ክምለሱ ዝተገበሩ ተመዛበልቲ ተጋሩ ኣብ ዝኸፈአ ኩነታት ከም ዝርከቡ ሓቢሩ ኣሎ። ቀደም ክብል ብዝተፈላለየ ኣገባብ ክግለጽ እንተጸንሐ እዚ ድማ ብትካል ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ዝተረጋገፀ ፀብፃብ ከም ዘመልክቶ ናብ ዓዶምን ገዛምን ዝተመለሱ ዕላማ ዝገበረ ምክልባትን ዓመፅን ይፍጸመሎም ከም ዘሎ ዘይርጉእ ሰብኣዊ ኩነታት ሓዊሱ ኣብ ከቢድ ናይ ፀጥታ ሓደጋ ጥሒሎም ከም ዝርከቡ ብቐጻሊ ገጥሞም ከም ዘሎን ኣረጋጊጹ ኣሎ። ኣብቲ ከባቢ ሕዚ እውን ኣብ ልዕሊ ተመለስቲ ዕጥቃዊ መጥቃዕቲ ከም ዝፍጸም ናብ ከባቢኦም እንተተመልሱ እውን ገና ናብ ገዝኦም ክኣትዉ ዘይከኣሉ ከምኡውን እኹል መሰረታዊ ኣገልግሎታት ዘይምርካብ ዳግም ናብ ምፍንቃል ዝተቃልዑ ከም ዘለዉ ኣብ ጎንፂ ዝተሃስዩ ማሕበረሰብ ፀንሐ ወጥሪ ከም ዘሎ ሓቢሩ ኣሎ። ብካልእ መዳይ ኣብ ቀረባ እዋን ኣህጉራዊ ትካል ስደተኛታት IOM ኣብ ዘካየደ ገምጋም ኣብ መላእ ትግራይ ኣብ ዝርከቡ ግዜያዊ መዕቆቢ ተመዛበልቲ ብሰንኪ ምንካይ ሃፍቲ ልዕሊ ዓቐን ፀቕጥታትን ኩነታት መነባብሮ እናተበላሸወ ይኸድ ከም ዘሎ ኣጠንቂቑ ካብ 750,000 ክሳብ 1 ሚልዮን ካብ መረበቶም ተፈናቂሎም ዘለው ተጋሩ ገና ናብ ገዝኦም ከም ዘይተመልሱ ናብ ገዝኦም ንኽምለሱ ብሃንቀውታ ይፅበዩ ከም ዘለው ይሕብር። ብዘይካዚ እቲ ድኹም ኩነታት መነባብሮ ብቐጻሊ ኣብያተ ትምህርቲ ከም መዕቆቢ ምጥቃም ንኸይዲ ትምህርቲ ትግራይ ብከቢድ ይዘርግ ኣሎ ዝበለ ትካል ብኣሽሓት ዝቑፀሩ ህፃናት ኣብ ክፍሊ ክመሃሩ ከም ዘይከኣሉ ነቲ ቅልውላው ዝያዳ የጋድዶ ከም ዘሎ ኣብ ውድብ ሕቡራት መንግስታት ትካል ስደተኛታት IOM ይሕብር። ኣብ መወዳእታ ቀይሕ መስመር ጭውነት ዝሰገረ መጥቃዕቲ ሚሳኤል ኣብ ልዕሊ ዩክሬን ንመሻርክቲ ዩክሬን ኣሜሪካን ዘቆጥዕ መጥቃዕቲ ሩስያ ኣብ ልዕሊ ሱሚ ዝተባሃለት ከተማ ዩክሬን ብዘካየደቶ መጥቃዕቲ ሚሳኤል ክልተ ህፃናት ዝርከብዎም 34 ሰባት ክቕተሉ ከለው ካልኦት 117 ድማ ቆሲሎም ምዕራባውያን ሃገራት ነቲ መጥቃዕቲ ብትሪ ክኹንንኦ ከለዋ ኣብ ማእከል ከተማ ዝዓረፉ ክልተ ባላስቲክ ሚሳኤላት ቅድሚ ትማሊ ሰንበት ንጎ ኣብ ጥቃ ዩኒቨርሲቲ ቤት ፅሕፈት ኮንግረስ ተፈንጅሮም ሬሳታት ኣብ ጎደናታት ተፋሒሎም ተራእዮም ይብል። ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ነቲ መጥቃዕቲ ዘስካሕካ ክብል ክገልጾ እንከሎ ቻንስለር ጀርመን ፍሬድሪክ መርዝ ድማ ሩስያ ገመናት ኩናት ፈፂማ ክብል ከሲሱ። ብዛዕባ እቲ መጥቃዕቲ ካብ ሩስያ ዝተውሃበ ወግዓዊ መግለፂ እኳ እንተዘየሎ ዶብ ሰጊሮም ዝርከቡ ሓይልታት ንዓብዪ መጥቃዕቲ ይዳለዉ ከም ዘለው ይንገር። እዚ መጥቃዕቲ ዝፍፀም ዘሎ እታ ዝሓየለት ወታደራዊ መሓዛ ዩክሬን ዝኾነት ኣሜሪካ ኣብ ትሕቲ ምምሕዳር ትራምፕ ብዝገበሮ ዘተት ኩናት ኣብ 4ይ ዓመቱ ንኸብቅዕ ኣብ እትሰርሐሉ ዘላ እዋን እዩ። ብዛዕባ እዚ መጥቃዕቲ ዝተሓተቱ ዶናልድ ትራምፕ እዚ ዘስካሕክሕ እዩ ክብሉ ገሊፆም እዮም። ብዛዕባ እቲ መጥቃዕቲ ካብ ሩስያ ዝተዋሃበ ወግዓዊ መግለፂ እኳ እንተዘየሎ ዶብ ሰጊሮም ዝርከቡ ሓይልታት ንዓብዪ መጥቃዕቲ ይዳለዉ ከም ዘለው ይነገር ይብል። እዚ መጥቃዕቲ ዝፍፅም ዘሎ እታ ዝሓየለት ወታደራዊ መሓዛ ዩክሬን ዝኾነት ኣሜሪካ ኣብ ትሕቲ ምምሕዳር ትራምፕ ዝገበሮ ዘተ ኩናት ኣብ 4ይ ዓመቱ ንኸብቅዕ ኣብ እትሰርሐሉ ዘላ እዋን እዩ። ትራምፕ ብዛዕባ እቲ መጥቃዕቲ ምስተሓተተ ነቲ ኣዝዩ ዘስካሕክሕ ዝበሎ መጥቃዕቲ ተጋጊዮም ከም ዝኾኑ ከም ዝተነገሮም ካብ ምግላፅ ሓሊፉ ካልእ ዝርዝር ሓበሬታ ኣይገለፀን። ፍሉይ ልኡኽ ትራምፕ ኣብ ዩክሬን ጥረተኛ ሌትናንት ጀነራል ኪት ኪሎግ እቲ መጥቃዕቲ ቀይሕ መስመር ጭውነት ከም ዝሰገረ ቀዲሙ ገሊጹ ነይሩ። መራሒ ዩክሬን ቭላድሚር ዘለንስኪ ትራምፕ ናብ ዩክሬን ብምኻድ ወራር ሩስያ ዘውረዶ ዕንወት ባዕሉ ክርኢ ተማሕፂኑ። ቅድሚ እቲ ኣብ ልዕሊ ሱሚ ዝተፈፀመ መጥቃዕቲ ዝተቀድሐ ምስ CBS ንሓደ ሰዓት ዝተገብረ ቃለ መሕተት እዩ ከምኡ ኢሉ። እምበር ከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት እዚ ዕለት ኣብዚ ከንቢትና ሰሰናይ ንዓኹም። ሰላም ንዓኸ ትግራይ።
أدوار برخاخي حدي مغالستي تقري عدينتي مسخي يا موتي برخاخي حردي مغالستي تقري عدينتي مسخي